روز دے پروگرام ہن۔ تو جگارے۔ اچھا۔ ریسٹ لازمی ہے بندے کوں۔ ریسٹ لازماً ہے سئیں، واقعی۔ جی سئیں موٹر آ ڳئی ہے، ہݨ سئیں ملک صاحب ہور دھاندے نی تاں۔ فریش تھی سئیں والے، وݙا کھاݙا تاں کائنی یار، ہے چھوٹا جیہاں کھاݙا۔ تساں دھاندے وے؟ نہ سئیں۔ عمران بھائی تساں؟ نہ۔ کیا نا؟ در دی ڳلی کولوں ولا گزروں نہ گزروں۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے، کیا بات۔ دیوار کنوں جھات ولا تھیوے نہ تھیوے۔ تھیوے نہ تھیوے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 76۔ دوستو ماشاءاللہ اساں ہیں ٹائم موجود ہیں اپݨے غریب خانے تے۔ یار ہک ٻکری میکوں یار سانجھی تاں ݙے ݙے۔ ݙیساں۔ کݙاں ݙیسیں؟ منیندا ہے جوان، بہرحال ݙیسی کیا نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سئیں عمران بھائی کیا حال ہے سئیں؟ مزاج ٹھیک ہے سئیں؟ السلام علیکم سئیں، بسم اللہ، بسم اللہ۔ خالد جُگ جُگ جیویں۔ کیا حال ہے سئیں؟ خیر ہووی۔ ماشاءاللہ سئیں، ساݙے بھائی ملک بشیر بھوپا لانگ صاحب، تساں ڄاݨدے ہوسو انہاں کوں، سرائیکی سنگر، جُگ جُگ جیوو سئیں۔ زندگی دی خیر۔ ماشاءاللہ۔ کس ٹائم آئے وے؟ اساں کلہوکے آئے ہوں 4 بجے دے۔ اچھا، ساکوں پتہ ہی کائنی یار۔ بس، بس، وݙے لوک گھٹ سواد۔ نہ سا، نہ سا، وݙے لوک کیسے، غریب بندے ہیں سئیں۔ پاݨی میں بجلی ہے کائنا، سولر تے ڄلدے پئے ہیں۔ چلدے ہیں، پہلے دھاندے ہیں، گپ شپ لینے ہیں، دوستو ساݙے نال رہسو۔ چلدا پئے۔ ہاں، چلدا پئے بہرحال۔ آپ کیا کرݨے ہے، ٹوبی مارݨی ہے۔ پر میں تاں دریا تے چلوں۔ عمران بھائی، پاݨی ہے دریا اچ؟ او بڑا وݙا۔ بھٹی صاحب دریا دا بھی نہ چڑھا پیا کھڑ ونڄے۔ میں تاں دریا تے اڄ گھن ڄلے ملک صاحب کوں، تے اتھے ہی دھاندے ہیں ونڄ کے۔ ہک موٹر سی کرنٹ آیا کھڑے، جیڑھی موٹر تے اساں ملک صاحب ہور پہلے ویندے پئے نا دھاوݨ واسطے۔ ٻئی موٹر تے گھدی ویندے، اتھاں ول دھاندے ہیں، انجوائے کریندے ہیں۔ کیونکہ موسم ماشاءاللہ اڄ بڑا وی آئی پی کیوٹ بݨیا کھڑے۔ او عمران بھائی، او سر تساں پچھاں پچھاں کیوں ودے وے؟ ٻیا ہاں، طبیعت سے ٹھیک ہے سئیں؟ مزاج ٹھیک ہے، سب خیریت ہے؟ پروگرام ماشاءاللہ اٹینڈ تھیندے پئن؟ جی، جی، الحمدللہ۔ اچھا، اچھا۔ اللہ ختم ہے، تاں روز دے پروگرام ہن۔ تو جگارے۔ اچھا۔ ریسٹ لازمی ہے بندے کوں۔ ریسٹ لازماً ہے سئیں، واقعی۔ جی بھائی جان دے نا تقریباً ڈیلی دے پروگرام ہن۔ ول میں کہ مالٹے کھاوݨ دا پروگرام، مالٹے تاں کھاؤں جوان دا ول ڳلا ویسی پک تے ول تہاکوں پتہ ہے آواز نکل کے نہ سڳسی۔ ہاں۔ ایویں نا سئیں؟ جی ہاں۔ اے سئیں موٹر آ ڳئی ہے، ہݨ سئیں ملک صاحب ہور دھاندے نی تاں۔ فریش تھی سئیں والے، وݙا کھاݙا تاں کائنی یار، ہے چھوٹا جیہاں کھاݙا۔ تساں دھاندے وے؟ نہ سئیں۔ عمران بھائی تساں؟ نہ۔ کیا نا؟ ملک صاحب ہور سئیں دھاندے پئن ہیں ٹائم، اور اساں ہیں ٹائم ویندے پئے ہیں اپݨی موٹر تے۔ تہاکوں پتہ ہے کہ پچھلی ویڈیو تساں ݙٹھی ہوسی، تقریباً ہفتہ 10 ݙینہہ تھی ڳئے ساݙی موٹر خراب تھی ڳئی ہوئی ہے۔ سݨاؤ حال، کیا حال ہے؟ کیا بݨی ہے؟ اڄ ہی کوں پلیندے ہیں بھائی۔ نہ، نہ، ساکوں نہ پلو۔ اے سئیں پیپ نواں گھن آئے اساں۔ پیپ مکمل سئیں نواں آیا پئے اور مستری ہیں ٹائم استاد کوڑا صاحب۔ سݨاؤ، بݨ ویسی اڄ کیا نا؟ میاں مہربانی کر یار۔ ہݨ واپس ویندے پئے ہیں تے ملک صاحب دے شاگرد اپݨے فن دا مظاہرہ پئے کریندے ہن۔ او تہاکوں انہاں دی مٹھی پیاری آواز سݨویندے ہیں۔ کتنا پیاری آواز ہے۔ میں گروی رکھے خود کوں۔ ہائے ہائے۔ دلدار دی خاطر، مقروض میری ذات ولا تھیوے نہ تھیوے۔ جیو میں یاریں دے سہارے تے، ایہو ارمان ہے بلبل شکاری دی نظر پئی اے، شکاری دی نظر پئی اے۔ ہائے ہائے۔ جیڑھی بلبل چمن تھئی اے، بہاریں دے سہارے تے۔ جیویں اندھا کوئی ٹردا ہے دیواریں دے سہارے تے، ہائے ہائے۔ کیویں زندگی گزاری اے۔ ملک صاحب دے شاگرد ماشاءاللہ جیویں ماشاءاللہ استاد وی آئی پی سنگر ہن، اور ماشاءاللہ انہاں دے جیڑھے شاگرد ہن، او وی وی آئی پی سنگر ہن ماشاءاللہ۔ اللہ پاک تہاکوں لمبی زندگی ݙیوے یار۔ در دی ڳلی کولوں ولا گزروں نہ گزروں۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے، کیا بات۔ دیوار کنوں جھات ولا تھیوے نہ تھیوے۔ تھیوے نہ تھیوے۔ اے میل ملاقات ولا تھیوے نہ تھیوے۔ ہائے ہائے۔ اے رات امر رات ولا تھیوے نہ تھیوے۔ دل آہدے جو بابر کوں مقدر چا بݨاواں۔ دل آہدے جو بابر کوں مقدر چا بݨاواں۔ اے رات شب رات ولا تھیوے نہ تھیوے۔ زندگی دراز ہووے۔ اے میل ملاقات ولا تھیوے نہ تھیوے۔ اے رات امر رات ولا تھیوے نہ تھیوے۔ تاں ماشاءاللہ جیویں ملک بشیر بھائی دی پیاری آواز ہے، مٹھی آواز ہے، انہاں دے شاگرد دی وی اونویں مٹھی پیاری آواز ہے۔ نہ سئیں تہاکوں مونجھ آ ڳئی ہے۔ دیر لا ݙتی ہے۔ دیر لا ݙتی۔ چاہ پکوائی، اٹھ دا گوشت پکوائی۔ او سئیں چاہ حاضر ہے۔ تہاݙے واسطے سپیشل سئیں چھل کے رکھیا سئیں۔ محبتاں ونڈاؤ سئیں۔ ہاں تے وے تے ول خیر نال سردی تے ماکھی وی ہونی چاہیدی ہے۔ ماکھی تاں کائنی ساݙے کول۔ چائے پلاؤں۔ سر کوئی مسئلہ نہیں، تساں اڳاں آؤ، او ڈرائیور اݙوں کھڑے ہن۔ توں موٹر سائیکل اپݨے کوئی کھٹارے کوں پراں کر۔ وعلیکم السلام سر۔ گھنو سر۔ اے تساں چائے۔ آؤ۔ امید ہے کہ تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، اور انشاءاللہ جیڑھی نیکسٹ ٹائم ویڈیو آندی پئی، ایندے کول وی آئی پی دھمال کمال دی ویڈیو ہوسی، کیونکہ ساݙے کول تقریباً 2 توں 3 گھنٹے رکے ہن ملک بشیر بھوپال لانگ صاحب اور استاد بمقابلہ شاگرد۔ انہاں نے اپݨے فن دا مظاہرہ کیتے، ݙوہڑے ماہیے گیت سݨوائے نے ساکوں، وی آئی پی کمال دی ویڈیو بݨی ہے۔ اور آپ سب دوستوں کی محبتوں کا بے حد شکریہ۔ اور انشاءاللہ نئی ویڈیو کے ساتھ ملتے ہیں، تب تک اللہ حافظ۔